مردم چی گوشاں؟ او مردم چی نہ گوشاں؟ سلور شما دیستگاں، ملک ءَ مچکدگاں جاگہاں باز بی، گرماگ ءَ گیشتر در کیتیں۔ یکے وت چہ وتی ہونڈا چہ در کیتیں، قطاریں لین، یک لین یا درو روان، یکیں لین ءِ سرا، ترتیب ءِ سرا۔ یکے پیسریں، یکے آئی رندا، یکے ایشی رندا، یکے ایشی رندا، یکے ایشی رندا، درو یکیں لین ءَ روگاں۔ چونائی یکے اینگو روگاں، یکے آنگو روگاں، شنگ و شانگ نہ ہاں۔ یکے وہدے روگا ہاں، تو جہد بکن، شے راہا بند۔ تو کہ سلورانی اے ٹولی ءِ دیما وتی پادا ایر کنے، اے ہمے دمانا وتی راہا بدل کن۔ تو پدا ایشی راہا بند، پادی دستی دیما ایر کن، اے پدا تاب کن، وتی راہا بدل کن۔ تو پدا جہد بکن، پادی دستی چیزی ایشی دیما ایر کن راہ بندگے واسطہ۔ اے ہمائی سرا چی گوزی۔ اے راہاں وتی بدل کن، بلے منزل ءَ بدل نہ کن۔ شے روگی ایں، روان ایں۔ ترا ہمینچو زورے یا، ہمینچو طاقتے یا، تو چکاس بچارے، تو سلور ءَ داشت نہ کنے۔ تو ہرچی بکن کہ آ روت ایں۔ اے روگی ایں، آ روان ایں، آ روت۔ سوائے کشگ ءَ۔ بید ءِ کشگ ءَ تو سلور ءَ داشت نہ کنے۔ وھدے کہ یک سلوری دارگ نہ بی، وھدے کہ یک سلوری مردم اوشتارینت نہ کناں، منا ترا کے اوشتارینی؟ منا ترا کہ جاگے روگی، مارا کے داری؟ منا ترا کہ کاری کنگی، کے مئے راہ اوشتی؟ باز برا مردم گوشاں، یار پلانیا نیشت، یار پلانیا پال کو، یار اشیا داشت، یار آیا چش کو۔ چون داراں؟ ترا کہ کار کنگی، ترا کہ روگی، ترا کہ دیما روگی، ترا جنزگی، ترا کے داری؟ مردم و ترا داراں، مردم و کنٹگ ریچاں، مردم بہتان جناں، مردم سوچاکیں گپ جناں، مردم چے نہ گوشاں، مردم تئی دارگے جہدا کناں۔ یک رندے یک استادیا کلاسا شاگردے پاد کت و گوشت، اے مضمونا بوان۔ گونڈو پاد اتک، مضمون وانگا لگے، یک لینے دو لین نگوشتگا، استادا گو بنند۔ گونڈو انگا وانگا لگے، استادا گو بنند۔ گونڈوا گبرائینت و کتاب ایر کت و نشت۔ ہمے استادا دگہ یک طالبے پاد کت و گوشت کہ تو بوانے۔ آ طالب انچو وانگا لگے، مکمل ہمشی وڑا، آئی ءَ اوں یک و دو لین ونتگا، گڑا استادا گو بنند۔ آئی ءَ وانانا۔ استادا پدا زورا گوشت، بنند۔ آ انگا وانانا۔ استادا سیمی رندا پدا گوشت، من گوشگا ہاں بنند۔ آ انگا وانان کو۔ وانگا چی آئیا مضمون کہ خلاص کت، استادا گو واڑے، من ترا انچو رندا گوشتا بنند و تو چون مزن دلیا گوں ونتا و ہلاس کتا۔ گڑا ہما اولی شاگرد کہ وانگے توکا نشتگا، آئیا گو کہ استاد، من ہم انچو ونتا۔ اشی وانگا تو ہم رد نہ ونتا، بلے تئی گوں اشی وانگا پرک بوتا۔ اشیا یقین بوتا، صدق بوتا، محکم بوتا کہ من صحیح وانگا ہاں۔ اشیا وتی سرا بھروسہ ات کہ آ چیزا من کنگا ہاں، آ صحیح ایں، شر ایں۔ زمانگ مدام ترا گوشی، آ کارا کہ تو کنگا ئے، آ غلط ایں، آ رد ایں۔ آ راہا کہ تو روگا ئے، آ بے منزل ایں، آ رد ایں۔ بلے تو کنان بو، جنزان بو، روان بو۔ و پدا یک روچے کیت، ہمے مردماں کہ ترا رد گوشتگا، ہمے مردماں کہ ترا غلط گوشتگا، ہمے مردماں کہ تئی رد دارگے کوشش کتگا، ہمے مردم تئی واسطہ چاپ جنگا باں۔ واڑے، کمال کت تو۔ سلور سکیں محنتی مخلوقے۔ آ گرماگا زمستان ءِ بارہ ءَ جیڑگ ءَ بندات کن کہ زمستان آئیگی، زمستان ءِ تیاری کنگی، وتی وردن، وتی توشگ جمع کنگی۔ تو بچار ہرچ ٹیم ءَ سلور اشتاپی، ہرچ ٹیم ءَ جلدی ءِ توکا ایں، ہرچ ٹیم ءَ تیز روگا ایں۔ آ زانت کہ زمستان بی گڑا مئے واستہ ڈن ءَ درآہگ مشکل بی، گران بی۔ آ پمیشکا گرماگ ءَ وتی زمستان ءِ توشگ ءَ اوں درگیجیت و ایر کن۔ ڈن ءَ درکئے، ورگ درگیجی، ورگاں زیری، پدا کیتیں وتی ہونڈ ءَ۔ کدی کدی تو ہیال بکن، چہ وتی جند ءَ چہ اوں گرانتریں ورگی بوچی بڈائینی روگا ایں۔ چہ سلور ءَ سکگ بی، دربرگ بی کہ مرچی وتی باندات ءَ بجیڑ۔ یک دگہ چیزے ما دربرت کنیں کہ آ وھدے کہ زمستان ءَ ڈن ءَ در اتک نہ کن، گڑا سوچیت ءُ جیڑی کہ دل ءَ مکپ گرماگ کہ تئی ہرابیں روچ، تئی نگیگیں جاور، تئی تنگ دستی ءِ وھد گوزاں۔ دل ءَ مزن کن، گرماگ پیداک ایں۔ وھدے یک سلورے انچو جیڑت کن، وھدے یک سلورے صبر کت کن، وھدے یک سلورے نہ اوشتی، من تو گیشتر کت کنیں۔ مردم چے گوشاں؟ مردم چے نہ گوشاں؟ تو ہمائی ءَ بکن کہ ترا کنگی ایں۔ تو ہمودا برو کہ ترا روگی ایں۔ روان کن، کنان بو۔